একটু যদি ঘিরে না দাঁড়িয়ে বসে গেলে হাওয়াটা ক্লিয়ার হবে। আমি তো বুঝতে পারছি না যে আপনারা কতক্ষণ থাকতে পারবেন। আর এরকম হলে প্রোগ্রাম বন্ধ করুন। নিশ্চয়ই আপনারা জানেন হলে প্রোগ্রামে অনেকে মারা যায়, বিশেষ করে যারা বক্তব্য রাখে। কেন? এই গরমেতে, এই নিঃশ্বাসে সান স্ট্রোক, যেটা দিনের বেলা বলে, মানে গরমের স্ট্রোক, সেটা হয়ে যায়। জানি আমরা স্ট্রোক হলো আলহামদুলিল্লাহ, নবী নবী করতে করতে মরবো, সেটা বিরাট ব্যাপার। কিন্তু জেনে বুঝে তো আগুনে হাত দিতে ইসলাম বলেন, তাই এটা ভাবা দরকার। তা শুন, দরুদ শরীফ, আল্লাহুম্মা সাল্লি আলা। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد فيا أيها الحاضرون رحمكم الله، قال الله تعالى في كلام المجيد والفرقان الحميد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم اللهم صل على चाँद रबीउल अव्वल का चमकाता है चमकाएगा। ये चाँद रबीउल अव्वल का चमकाता है चमकाएगा। ईमान
عقیدت کا جلوہ دکھلاتا ہے دکھلائے گا، یہ چاند ربیع الاول کا چمکاتا ہے چمکائے گا، دیوانہ نبی کا پرچم لہراتا ہے لہرائے گا، دیوانہ نبی کا جھنڈا لہراتا ہے لہرائے گا، یہ چاند ربیع الاول کا چمکاتا ہے چمکائے گا، جبریل کے ہاتھوں میں پرچم خاک لہراتا ہے لہرائے گا، ایک پرچم عرش کے اوپر ہے، ایک کعبہ پر ایک اقصیٰ پر۔ اقصیٰ کو جانتے ہیں نا، پہچانتے؟ اقصیٰ مسجد اقصیٰ ہمارے سب سے اول قبلہ ہے، مسجد اقصیٰ یروشلم بیت المقدس جو کہتے ہیں، جہاں ہمارے نبی ہر نبی کو پیچھے رکھ کے امامت کیے ہیں۔ بولیے ایک کعبہ لہراتا ہے لہرائے گا، یہ چاند ربیع الاول کا چمکاتا ہے